نرمی میݙے مزاج دی پتھر نہ تھی سڳی۔ موقع پرست یار میکوں ویچ کھا ڳئیں۔ بڑی مہربانی۔ نرمی میݙے مزاج دی پتھر نہ تھی سڳی۔ موقع پرست یار میکوں ویچ کھا ڳئیں۔ کہ وقت بدلے تاں نقشہ ٻیا تھی ڳئے۔ وقت بدلے تاں نقشہ ٻیا تھی ڳئے۔ آپݨا ہا جیرھا او پرا تھی ڳئے۔ ہݨ تاں جیوݨ قیامت دے وانگوں لڳے۔ ہݨ تاں جیوݨ وی مشکل وݙا تھی ڳئے۔ ہݨ تاں جیوݨ قیامت دے وانگوں لڳے۔ ہݨ تاں جیوݨ وی مشکل وݙا تھی ڳئے۔ اے خدا تیݙی مخلوق تکلیف وچ۔ اے خدا تیݙی مخلوق تکلیف وچ، تیݙا بندہ جو بدلیے بلا تھی ڳئے۔ بڑی مہربانی صاحب، بڑی مہربانی صاحب۔ اے خدا تیݙی مخلوق تکلیف وچ، تیݙا بندہ جو بدلیے بلا تھی ڳئے۔ اور احتراماً جیرھا کھل کے ملدا ودے، احتراماً جیرھا کھل کے ملدا ودے، میں سمجھداں اوندا قد اچا تھی ڳئے۔ احتراماً جیرھا کھل کے ملدا ودے، میں سمجھداں اوندا قد اچا تھی ڳئے۔ اوندا ککھ نئیں بچا ایں زمانے دے وچ۔ استاد جی، اوندا ککھ نئیں بچا ایں زمانے دے وچ، زوم دے وچ جیرھا مبتلا تھی ڳئے۔ اوندا ککھ نئیں بچا ایں زمانے دے وچ، زوم دے وچ جیرھا مبتلا تھی ڳئے۔ اور شعر ݙیکھسو مرشد خادم صاحب، تہاݙی نظر۔ میں تاں لفظیں دے ݙیوے کوں ٻالی رکھے۔ میں تاں لفظیں دے ݙیوے کوں ٻالی رکھے، تہوں اندھارے دے وچ سوجھلا تھی ڳئے۔ میں تاں لفظیں دے ݙیوے کوں ٻالی رکھے، تہوں اندھارے دے وچ سوجھلا تھی ڳئے۔ راس آندی نی ارشد خوشی تہوں میکوں۔ راس آندی نی ارشد خوشی تہوں میکوں، میݙا اندر جو ہݨ کربلا تھی ڳئے۔ راس آندی نی ارشد خوشی تہوں میکوں۔ راس آندی نی ارشد خوشی تہوں میکوں، میݙا اندر جو ہݨ کربلا تھی ڳئے۔ شعر ݙیکھسو۔